حبیب کبریا شافع روز جزا مالک حمد و ثنا جناب احمد مصطفی محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد نہایت ہی مقبول احترام علماء کرام میرے استاد محترم انہاں دے لختی جگر زینت العلماء خطیب پاکستان حضرت علامہ مولانا قاری غلام یاسین سلطانی صاحب عاشق رسول جناب محمد منیر سلطانی صاحب آل نبی اولاد علی سیدزاد تشریف فرمانے پیر سید عمر شاہ صاحب سبیل بٹ صاحب اور دیگر احباب سارے ناواں تو میں واقف نہیں جدی محفل چاہے ہو سونا سارے نو جان دا تو ماشاءاللہ محبت والے ہو اور پھر خطیب پاکستان حضرت علامہ مولانا حافظ امتیاز احمد سلطانی صاحب دے لختے جگر محمد آمد سلطانی ماشاءاللہ وہ بھی تشریف فرما نے مینوں حکم فرمایا جدو شاہ صاحب نے انج کرنا تے میں چھڑ دینا اینی تے تسی بھی انج نہیں کر سکتے اچھی ذرا سردی اونجی بڑی ہے کہ تسی میرا خیال ہے اونجی فریج لگ گئی ہے او ماں نے دتی سی نا دعا نے کہ پترا جا تینو کدی تتی وا نہ لگے کیا کہیا گرم ہوا نہ لگے بابا صاحب جس ملک دی میاں تے سردی بڑی انہیں کیا میری چنگی دعا دیتی نہیں اور تسی یہ دیکھ لو کہ موسم کتنا ٹھنڈا ہے تسی عاشق لوگ محبت نہ تشریف فرماؤ میں چاہتا کہ وقت ضائع نہ کیتا جائے سرکار دی محبت نہ گل کیتی جائے ذرا پیار نہ فرماؤ سبحان اللہ تسا ویکھیا ہے میں تے خود ویکھیا تسا ویکھیا ہے جناب محمد منیر سلطانی صاحب ہر سال حضور علیہ السلام دی محبت دے اندر محفل پاک جاندے نے اج میں ویکھ کے بڑا خوش ہویا کہ نبی دے میلاد دا صدقہ اللہ نے سونا گھر وی عطا کر دتا محنت مزدوری کرنے والا بندہ اور پھر سرکار دا عشق عاشق بڑے بڑے ہوئے تے یہ سارا میری سرکار دا کرم ہے جس گھر دے اندر حضور دا میلاد ہوندا ہے سال بار اللہ دی رحمتاں دا نزول ہوندا ہے مال ہوئے تے مصطفیٰ دا میلاد ہوئے تے بڑی گل ہے نا مال تے بڑے بڑے لوکاں کول ہے پر وہ کتنے خوش نصیب لوگ نے جنہاں دا مال لگدا ہے ذکر خدا تے ذکر مصطفیٰ دے ذرا اچیا کو سبحان اللہ حضرت عثمان پاک نو اللہ نے دتا مال تے گھنی بنایا میرے نبی نے جدو گھنی بنایا میرے نبی نے تے حضرت عثمان دا دل کیتا اللہ نے مینوں دتا ہے مال جمال مصطفیٰ دا صدقہ تے کیوں نہ ہوے تے میں سرکار دی دعوت کر لواں حضور نو بلاواں جا کے کدی سونا جی حضور فرمایا جی آکھا جی میں تہاڈی دعوت کرنا چاہنا میرے مصطفیٰ نے دعوت قبول فرمائی ہن جدو میرا نبی ٹریا نا تے حضرت عثمان پاک دے عشق نے آکھیا ویکھیے کو قدم عام نہیں ہوئے جہاں تے تسی میرے وری سمارا نا آکھنا نہیں جہاں تو انہوں کسی نے منع کیتا ہے اے تسی یار گل سنی دیو میں نا خطیبہ دے شاہد بندیاں کوئی گل کہن دی جوڑت پاپے میں سمارا نا کوئی دے دیوی گا پیار نا کو سمارا نا ہوں تو آخنا نہ پہ تو مہربانی ترلا مارنا تو میں اگر دوسرے پاس ٹوپیا نہ تو پھر کام ہوئی نہ خراب لابا صاحب اگے آپ ہوں کہ تسی بڑے مال مول کے کام کر دیا تو میرا مطلب ہے میں تقریر سناوا تے تقریر جڑا پیار نال ہر گل دا مہورا ہوندا تے سنی تے تسی ہر گل ہی ہو ہے نہیں سکنسا تو پہلے اللہ جنت دے اندر اگر بوٹا لوا دے تو وڈی گل کیڑی
فرمایا ایک بار سبحان اللہ کہے گا، ایک بار الحمدللہ کہے گا، ایک بار اللہ اکبر کہے گا، ایک بار لا الہ الا اللہ کہے گا، ٹائم کوئی نہیں لگا، اینے کہن دے نال رب چار درخت جنت دے اندر لگا دے گا تیرے نال۔ سبحان اللہ، میں نہ مرتے جانا ہی ہے کہ شام تے جا کے بیٹھ جیو۔ اونچی ذرا آکھو سبحان اللہ۔ سبحان اللہ جی جی، میں جڑی گل کرنا گا، میری گلا ذرا سادی سادی ہے، اس وقت صاحب جڑے نے بات چنے نے، سرکار نے بات حضور دا صدقہ ملیا۔ ہن جدو میرا نبی ٹریا نا، حضرت عثمان پاک نے ایک دو تین حضور فرمایا عثمان خیر ہے، عثمان خیر ہے، عرض کی دیا آقا جی تواڈے جمال دا صدقہ اللہ نے مینوں مال دتا ہے، تے لاجواب نبی جی کریم نبی جی دل کردا ہے جننے قدم تسی چل کے میرے گھر آئے ہو نا، میں ہر قدم دا بدلہ ایک غلام آزاد کر دیا۔ جدو حضرت عثمان پاک نے غلام آزاد کیتے، کسے بندے پوچھیا عثمان دستے صحیح کچھ بچیا بھی آئی کہ نہیں، آپ نے فرمایا مال و زر دے کر بھی سب کچھ بچ گیا میرے لیے، مال و زر دے کر بھی سب کچھ بچ گیا میرے لیے، میرے لیے، میرے لیے، اے مال و زر کر بھی سب کچھ بچ گیا میرے لیے، ایک خدا میرے لیے، ایک مصطفیٰ غلام نے، غلام نے آزاد کیتے نبی دے غلام، عثمان نے غلام آزاد کیتے، واری آ گئی پہلے خلیفہ حضرت ابو بکر دی، میرے مصطفیٰ نے کلا ساری فرمایا ابو بکر میں تیرے تے راضی ہو گیا وا، میں تیرے تے راضی ہو گیا وا، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نو آپ دے اکھاں وچوں آنسو آ گئے، حضرت عثمان پاک حضرت ابو بکر رون لگ پے، میرے مصطفیٰ نے فرمایا ابو بکر رویا کیوں، عرض کی تھی سونیا میری کیڑی ادا پسند آئی ہے، فرمایا تو تے تیرے محل نے مینوں تے میرے اسلام نے بڑا نفع دیتا ہے، ہاتھ جوڑ کے عرض کی تھی حل آنا و مالی الا لگا یا رسول اللہ، سونیا میں بھی تو اڈا میرا مال بھی تو اڈا، کیا بات کیا بات، میں بھی تو اڈا وا میرا مال بھی تو اڈا، پتہ لگا عاشق جڑے نے حضور دی محبت دے اندر اپنا مال خرچ کردے نے، مال ہوئے پھر مصطفیٰ دا میلاد ہوئے، میرے کریم تے لج پا لوے اپنے گھروں باہر نکلے، قلعہ قبلہ شاہ صاحب جب نبی پاک ٹرے حضور فرماندے نے میں ویکھیا ایک میانے جے قد والا بندہ، چھوٹے قد والا بندہ، نالے بکریاں چار دائے، نالے کہندا میرا رب ہے، اچھی ذرا آکھو سبحان اللہ، نالے بکریاں چار دائے، بکریاں چارن والا کہندا ہے میرا رب ہے وے تے نال کلمہ پڑھدا ہے، کلمہ پیا پڑھدا ہے تے کہندا میں رب نوں پہچان لیا ہے، میرے کریم دے لگ پالا کا فرمایا گل تے تو سچی کیتی ہے پر مینوں دس تے سہی اللہ نوں کیویں بچانے آئے، تینوں کیویں پتہ اللہ ہے، بول کے کہندا سونے چہرے والے آئے بکریاں میں لے کے آنا، جدوں تک میں چگاواں نہ چگدیاں نہیں ساری کائنات لنگام بغیر میرے رب تو کوئی چلا سکتا ہی نہیں، حضور فرمایا سچ کی آئی پر مینو یہ دس تو نبی دی رسالت دی گواہی بھی پیا دینا ہے، کہندا
ਕਹਿੰਦਾ ਸੋਹਣਿਆ ਸਾਜੀ ਸੀਨੇ ਛੜ ਪੈ ਜਾਏਗੀ, ਕਹਿੰਦਾ ਸੋਹਣਿਆ ਜਦੋਂ ਮੈਂ ਬੱਕਰੀਆਂ ਲੈ ਕੇ ਬਾਹਰ ਨਿਕਲਣਾ ਵਾ ਮੇਰੇ ਕੰਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਹੈ ਮੁਹੰਮਦ ਅੱਲਾ ਦਾ ਹਬੀਬ, ਮੁਹੰਮਦ ਅੱਲਾ ਦਾ ਹਬੀਬ। ਮੈਨੂੰ ਪਤਾ ਚੱਲ ਗਿਆ ਨਬੀ ਪਾਕ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਕਿਸੇ ਦਾ ਰੁਤਬਾ ਨਹੀਂ। ਮੇਰੇ ਨਬੀ ਫਰਮਾਇਆ ਗੱਲ ਇਹ ਵੀ ਤੂੰ ਸੱਚੀ ਕੀਤੀ ਏ, ਹੁਣ ਜ਼ਰਾ ਆਸ਼ਕੋ ਸੁਣਿਆ ਜੇ ਇਮਾਨ ਤਾਜ਼ਾ ਹੋ ਜਾਏਗਾ। ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਕਹਿੰਦਾ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਅਗਰ ਕਹੋ ਤੇ ਮੈਂ ਤੀਸਰੀ ਸੱਚੀ ਗੱਲ ਕਰਾਂ। ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ ਕਰ, ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਕਹਿੰਦਾ ਸੋਹਣੇ ਤੀਸਰੀ ਸੱਚੀ ਗੱਲ ਇਹ ਜਿਹੜੇ ਅੱਲਾਹ ਦੇ ਹਬੀਬ ਦੀਆਂ ਆਵਾਜ਼ਾਂ ਮੇਰੇ ਕੰਨਾਂ ਚ ਆਉਂਦੀਆਂ ਨੇ ਨਾ ਉਹ ਅੱਲਾਹ ਦੇ ਹਬੀਬ ਤੁਸੀਂ ਹੋ, ਅੱਲਾਹ ਦੇ ਹਬੀਬ ਤੁਸੀਂ ਹੋ। ਮੇਰੀ ਸਰਕਾਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਇਹ ਵੀ ਗੱਲ ਤੋਂ ਸੱਚ ਕੀਤੀ ਹੈ, ਕਹਿੰਦਾ ਸੋਹਣਿਆ ਜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਫਰਮਾਓ ਹਾਂ ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਦਾਵਤ ਕਰਨਾ ਚਾਹੁੰਦਾ ਫਰਮਾਇਆ ਕਰ। ਉਹਨਾਂ ਨੂੰ ਕੀ ਕੀਤਾ, ਬੱਕਰੀ ਨੂੰ ਸਭਾ ਕਰਨ ਵਾਸਤੇ ਬੱਕਰੀ ਦੇ ਕਰੀਬ ਗਿਆ, ਕੰਨ ਤੋਂ ਪਕੜਿਆ ਨਾ ਬੱਕਰੀ ਗੱਲਾਂ ਕਰਨ ਵਾਲੀ, ਉਹਨੂੰ ਛੱਡ ਦਿੱਤਾ ਦੂਸਰੀ ਉਹ ਵੀ ਗੱਲਾਂ ਕਰਨ ਲੱਗ ਪਈ, ਉਹਨੂੰ ਵੀ ਛੱਡ ਦਿੱਤਾ, ਤੀਸਰੀ ਨੂੰ ਪਕੜਿਆ ਉਹ ਵੀ ਗੱਲਾਂ ਕਰਨ ਲੱਗ ਪਈ, ਉਹਨੂੰ ਨੇ ਸਭਾ ਕਰ ਲਿਆ। ਜਦੋਂ ਖਾਣਾ ਤਿਆਰ ਹੋਇਆ ਮੇਰੀ ਸਰਕਾਰ ਆ ਕੇ ਬੈਠੇ ਨਾ, ਕਹਿੰਦਾ ਸੋਹਣਾ ਜੀ ਸ਼ੁਰੂ ਫਰਮਾਓ। ਜਦੋਂ ਸਰਕਾਰ ਖਾਣਾ ਖਾਣ ਲੱਗੇ ਹਜ਼ੂਰ ਫਰਮਾਇਆ ਮੈਨੂੰ ਇਹ ਦੱਸ ਜਦੋਂ ਬੱਕਰੀ ਨੂੰ ਕੰਨੋਂ ਪਕੜਿਆ ਬੱਕਰੀ ਨੇ ਤੇਰੇ ਨਾਲ ਕੀ ਗੱਲਾਂ ਕੀਤੀਆਂ ਨੇ। ਉੱਚੀ ਕਹੋ ਜੀ, ਉੱਚੀ ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ, ਹੋਰ ਜ਼ਰਾ ਪਿਆਰ ਨਾਲ ਕਹਿ ਦਿਓ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ, ਬੱਕਰੀ ਨੇ ਤੇਰੇ ਨਾਲ ਕੀ ਗੱਲਾਂ ਕੀਤੀਆਂ ਨੇ। ਕਹਿੰਦਾ ਸੁਣਿਆ ਮੇਰੇ ਨਾਲ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਦੱਸ ਕੀ ਗੱਲਾਂ ਕੀਤੀਆਂ ਨੇ, ਇੱਥੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਪੁੱਛੋ ਜਿਹਨੂੰ ਸੋਹਣਾ ਮਿਲਿਆ ਹੈ। ਕਹਿੰਦਾ ਸੋਹਣਿਆ ਜਦੋਂ ਮੈਂ ਪਹਿਲੀ ਬੱਕਰੀ ਨੂੰ ਪਕੜਿਆ ਮੈਂ ਜ਼ਬਾ ਕਰਨ ਲੱਗਾ, ਬੱਕਰੀ ਬੋਲ ਕੇ ਕਹਿੰਦੀ ਮੈਨੂੰ ਜ਼ਬਾ ਨਾ ਕਰੀ, ਮੇਰੇ ਛੋਟੇ ਛੋਟੇ ਦੋ ਬੱਚੇ ਨੇ, ਅਗਰ ਜ਼ਬਾ ਕਰ ਦੇਵੇਗਾ ਮੇਰੇ ਬੱਚੇ ਭੁੱਖੇ ਮਰ ਜਾਣਗੇ, ਸੋਹਣਿਆ ਮੈਂ ਛੋੜ ਦਿੱਤਾ। ਦੂਸਰੀ ਬੱਕਰੀ ਨੂੰ ਪਕੜਿਆ ਉਹਨੇ ਕਿਹਾ ਮੇਰਾ ਇੱਕ ਬੱਚਾ ਏ, ਅਗਰ ਮੈਨੂੰ ਜ਼ਬਾ ਕਰ ਲਵੇਗਾ ਮੈਂ ਜ਼ਬਾ ਕਰ ਲਵੇਗਾ ਮੇਰਾ ਬੱਚਾ ਮਰ ਜਾਏਗਾ, ਸੋਹਣਿਆ ਉਹਨੂੰ ਵੀ ਮੈਂ ਛੱਡ ਦਿੱਤਾ। ਮੈਂ ਤੀਸਰੀ ਨੂੰ ਪਕੜਿਆ ਕਹਿੰਦਾ ਸੋਹਣਿਆ ਬੋਲ ਕੇ ਕਹਿੰਦੀਏ ਦੇਰ ਨਾ ਕਰੀ, ਦੇਰ ਨਾ ਕਰੀ ਜਲਦੀ ਕਰ, ਮੈਨੂੰ ਜਲਦੀ ਦੇ ਨਾਲ ਸਭਾ ਕਰ ਲੈ ਮਾਹੀ ਮਦੀਨੇ ਵਾਲਾ, ਜੱਗ ਸਾਰਾ ਜਾਣ ਮਾਹੀ ਮਦੀਨੇ ਵਾਲਾ, ਜੱਗ ਸਾਰਾ ਜਾਣ ਅੱਖੀਆਂ ਦੀ ਠੰਡ ਨਾਲੇ ਚੈਨ ਸਾਡੀ ਜਾਣ ਜ਼ੁਬਾਨ ਦਿੱਤੀ ਏ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਦੀ ਨਾਤ ਪੜੋ, ਉਹ ਜ਼ੁਬਾਨ ਬੜੀ ਚੰਗੀ ਏ ਜਿਹੜੀ ਮੇਰੇ ਨਬੀ ਦੀ ਨਾਤ ਪੜਦੀ ਏ, ਮਾਹੀ ਮਦੀਨੇ ਵਾਲਾ ਜੱਗ ਸਾਰਾ। ਇੰਜ ਗੱਲ ਨਹੀਂ, ਸਾਨੂੰ ਮੌਲਵੀਆਂ ਨੂੰ ਸਾਰੀਆਂ ਗੱਲਾਂ ਕਰਨੀਆਂ ਆਉਂਦੀਆਂ ਨੇ, ਜਿਹਨੂੰ ਜਿਹਨੂੰ ਮੇਰੇ ਆਕਾ ਨਾਲ ਪਿਆਰ ਏ ਪਿਆਰ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਨਾ ਹੀ ਆਇਓ, ਹੱਥ ਇੱਥੇ ਹੋਵੇ ਤੇ ਛਾਤੀ ਦਾ ਜ਼ੋਰ ਲਾ ਕੇ ਬੋਲ, ਮਾਜੀ ਮਦੀਨੇ ਵਾਲਾ ਜੱਗ ਸਾਰਾ ਜਾਣ ਮਾਹੀ ਮਦੀਨੇ ਵਾਲਾ ਜੱਗ ਸਾਰਾ ਜਾਣ ਠੰਡ ਨਾਲੇ ਚੈਨ ਸਾਡੀ ਜਾਣ ਮਾਹੀ ਮਦੀਨੇ ਵਾਲਾ। ਮੋਤਰਮ ਔਰ ਫਰਮਾਓ ਜਦੋਂ ਉਹਨੂੰ ਪਤਾ ਚੱਲ ਗਿਆ ਕਿ ਮੇਰੇ ਮੁਸਤਫਾ ਨੇ ਮੇਰੀ ਦਾਵਤ ਕਬੂਲ ਫਰਮਾ ਲਈ ਏ, ਹੁਣ ਮੇਰੀ ਸਰਕਾਰ ਜਿਹੜੇ ਨੇ ਖਾਣਾ ਖਾਣ ਲੱਗੇ ਨੇ, ਹੱਥ ਜੋੜ ਕੇ ਕਹਿੰਦਾ ਬੇ ਬਿਸਮਿਲ੍ਲਾ
छोटे सी आलमा नारे तकबीर। बड़े होकर इस्तकबाल कीजिए।